اوئے اوئے، اللہ دی شان ہے کہ بندے دے ہتھ ملک ݙتی پئے۔ السلام علیکم دوستو، اساں اڄ کریندے پیوں کماند کوں کیڑی واسطے سپرے۔ سپرے تہاکوں ݙکھیندوں، فی الحال اتنا بیماری دا حملہ کونی۔ تے فی الحال کریندے پیوں ایہا سلیوٹ، ٹھیک ہے، اے 100 ایم ایل پا تے ٹینکی اچ، میرے خیال 20 لیٹر دی ٹینکی ہے۔ اگر ہیں نال کنٹرول نہیں تھیندی تاں ولا کوڑ بند رکھی ہے۔ اساں کنے کوڑا بند کریسوں۔ تے ایہا ہے، ایہا میرے خیال 1300 روپے لیٹر ملے۔ لیٹر ہے، لیٹر ہے، کتنی ہے؟ ایکس کیمیکلز کارپوریشن، ایکس، ایہا لیٹر ہوسے میرا خیال ہے۔ تے ایہا کماند سپرے تھیندی پئی ہے۔ تے اوندے بعد انشاءاللہ کل اتھاں کماند رہیسوں۔ اینکوں سویرے تیار کریسوں، ݙو ہل ݙے تے اتوں کھلے گڈھیسوں۔ ایہا کماند رہیسوں، 33، یو ایس 33، 133۔ بچارا کجھ ایہا کھڑے، کجھ ٻیا کھڑے، او کپیسوں۔ او ڈھیر توں ہک مربع تے کھڑے وچ۔ سویرے ایہا کریسوں۔ یا ثنا۔ ایہا بج، ایہا اساں کجھ سبزی وغیرہ رادھی پیوں۔ ایہا ہن بینگن وتاؤں۔ اے ݙیکھ سڳدے وے۔ ایہا پنڈ دا ماحول، ماشاءاللہ۔ یار، تساں ساکوں سبسکرائب کرو یار، کیا تساں پئے کریندو سارا ݙینہہ یار؟ ویڈیو ݙٹھا کرو، چینل کوں سبسکرائب کرو۔ میکوں ݙسو تہاکوں کیجھا کنٹینٹ پسند ہے، اوجھا بݨیسوں ولا آپاں انشاءاللہ۔ ݙسیا کرو تساں بس۔ یا ویڈیو کوں شیئر کرو، لائک کرو، چینل کوں سبسکرائب کرو، مہربانی تھیوے کجھ تہاݙی۔ ہاں۔ ہک تاں ایہو سئیں کوں میں کنوں مندے نکلدن منہ اچ، حکومت ساݙی کجھ نہیں پئی کریندی۔ پاکستان اچ ہک تاں فیس بک مونیٹائز نہیں تھیندی پئی، نہ ٹک ٹاک مونیٹائز تھیندی پئی۔ بندہ ونڄے تاں کیڑھے پاسے ونڄے؟ ہاں، کجھ نہیں، کوئی غیرت ݙیواؤ۔ اوئے اوئے، اللہ دی شان ہے کہ بندے دے ہتھ ملک ݙتی پئے۔ چنڈرے چنڈرے بندے ملک چلیندے پئے۔ رول نہ سڳے۔